بسم الله الحمد لله ما أنت وحاجوا يا حرون توين تي في قال ليه هذا وقال تي في ورنتي أنا وما هد علينا يا شغاليه سائي وما دحدي سيا ما أملك يساس إذا شرفت لا يقصوا لوين رنتي أنا وحنا كان لنا وحوي دمت جودة وما دسوا ماليات وح جارا مال دمت جودة وما دسوا مال مركي لهرو يا قفل بدنتي سجارة يا دويا جناسي يا دويا سياسي يا دويا قويان وحنا لو بقى يا مانتا إن أمد الصومالية أو أشيجية أمد مسير بكل هذا تلاقي ذلك وحبات كل هذا عادي أما الدكان قد أما مقايد قد أما ملو بجوك أما باقي مدة هواي مك صوب بحي غير بوكو صوب بحي غير كاس مركا إنه صاحبه لنا قكرتان جامعة ذاك سودا بحكرتان معنا حيدا نقكرتان حيالا نقكرتان وحبات وضيع لكرتان مرت اسكو قبل النقو كرتان اسكو دقما النقو كرتان مالن با باورس الله فعلين مالن با وحكا لقادتين مركا انا تلاؤسو جيسا ما انت يا سمت بحكر الصوماليا صوماليا وحا سمت بحكر مدحويني سنت قبيلة صوماليا السوريستان اقويهانا او ودن كان حلكا سوقبا وهدي لو اركواي هدي كلمة كوا هدا ترتمي اللفتو دوي كلا فيعين ان لسوسار مدحويني صوماليات ومارتي صوماليا قارسي يقف يعودا هذا بيلاك عشان سيدا بيلاهوية دلوقات بدنا وأي سمية بيلاهوية وحيكسر دويين مركي مجالد مقدس الله سخد دجالي دجال سكاي كده عي مدحويني سوماليا مركي أجر محمد سياد بروح لقيت بنا لقيت بحي هوية وناك بدنا سمية مجالد مقدس يكسر دوين ولا له دارد وحيكسر دويين رحويين وحيكسر دويين دقيلي مريفلا وحيكسر دويين در باش سنة كل واحد يكسر دوين إنه احترام أياد مدحويني لما مدحويني سكدم بس نسي شرف لأي قديبين وأيوه محي مجرين مانتا إن مارت حكم كسوماليا اللي اسمه يعني عدي أتر تمتنا حق له اللي يكسر دوين وأيوه حس الشقة قدم بيمد مح قدم بين كلاسيوت حسن الشيخ محمد سي شرف له اسو عمر حباني ولالكيس نيكلي راده محمد عبد الله فرماج ايو حلكي كوريجي حتى هلكاس وحا كاغه موقدو حلكان انو يهاي اما كرسيغان كرسي سوماليات اما ويا كفرس اما دارتها كفرس اما عيد كلا بها لو غرتو مركا فرماج وحان كسوغنا ولالكين خير الله سيو مدحوينه سوماليات وا الا هدا او خيل غارسينا اسغنا سداس او شرف بدل انو ودنكي كو قبطو دورشوين اسو وخيسا سي ترتيب ارادنا اما مشرحه ادو كو غوليستنا haddii sidii yaa lagu soo dhaweeyaa haddii ku gool dareystana haddii ninka raga gool iyo gadar garbeey ka kala taagan yihiin inuu ku wareejiyo ilaa hadda uu aaminsan yahay madaxweyne farmaajo hadaan kor u lahadalnay hadaan hoos u lahadalnay hadaan si walba u lahadalnay wari kursiga wakatanazuli la yahay inuu si sharaf leh oo asaga iyo ra'iisul wasaaraha soo xabanaya ra'iisul wasaaruhu iyo madaxweynuhu waa kala awood badan yihiin madaxweynaha asaga soo doortay inkastoo reer iyo bawr sheerin ku yimid haddana asaga hab ra'iisul wasaaraha ninka adiga isla hebel laakiin aad magacaawday inaan maalo walba isqaniintaan xoolaha diblomaasiyadda waa ku fiican tahay madaxweena farmaajo markaa waxaan dhilaa wadankani sidii shalay lagu lisay ugu hanbay dadku taariikh bay gelisaa ninka la yiraahdo aadan cadde waxaa u dhintay 6 sano koor ayuu xukun soo qabtay laakiin si sharaf leh ayuu ku wareejiyay sharaftaas afrika soomaaliya ku fanta adiguna waxaa laga rabaa xasan sheekh siyaas oo kale taa waxuu qaldan waxuu wanaajiyay laakiin si sharaf leh kursiga ku wareejiyay adigana waxa laga rabaa madaxweyne inaa si sharaf ku wareejiso hadda bariyaha waxa dhageyna aad u maqlay aad u jecelaysan oo aan rabaa wali dadka Soomaaliye inaa u sheego xidibaanka waa wada kartaa waad maal gelis kartaa laakiin la haysto inuu ku noqdo oo guri ku joog madaxweyne taa anaga raali ka noqomeyno madaxweyne noogu noqomeyso lagu wada dooramaayo shacabyadaadana waa ku weynaysa waayo hadda waxaan muuqata xidibaaladii digil iyo mirifla inay ka soo bixilayeen magaalada Baydhabo oo aan lagu qasbayo in la yiraahdo hadii aad madaxweynaha jamhuuriyadda u codeynin wax soconaya male hada ninkaasi masiir Soomaaliyeed xildhibaanka noocaas ay yeelan maanta ee ka doodin ka dagaalamin ka qeylin hada anagu qofku doorto ma yeelayna markii hada aragti tayda diido anuu taada marab waa wax xal isku saagn adigu Baydhabo leeda ana Muqdisho leey ana Gurey leeda ana Galkacyo leeda ana Wareeshaba leeda waxa la jublan waxay noqonaysaa si kumaan dafarlejo si loo bisuura baa u tashto waxana waxa soo dhoobna way farmaajiyo sabab u noqon in Soomaaliya ay u noqoto 1990 kadib oo beesha mariixan aysan ku weynin xil dambe ee Soomaaliya ka qabato dad la jecel yahay wada sharaf badan waa maxamed siyaad baraka dhash general badan ka dhasho la jecel yahay asaga ka dhasho nin xun ahayn la soo dhaweey oo intaas waxa badal lagu riday ha isku dhajin kursiga danina kuma imaan karo habartii ka taas
أنا جديدا بدل ما ماشان كتري قبيلان كم جديدا وأنا نقول شيء باشا مجرتين إسماعيل محمد هل يجي ماذا منك لو فيها لكن نين سوى غرب المغربية أسكسوا مسافرنا إلا غير مجرى ما أقبلنا لكن ماذا حولنا هل نقول نكر على قلك عيوت كان تيل أريد قرية قرة وقرية كسر بحول عدا كسر بحيو ما قلنا لا يراني هذه هذا في هذا واقع لكن كسر بحذا مرت سمع فهم حل دبانا ده مركب حاول شيء يا ماذا حولناها كل عقلك ومسجنا أقومك ومسجنا سال سيدا ماشان كتمت يا رجال ماذا كتمت يا عقلك كتمت أذون خروي ودن أذون ضد عينين أذون عيتمينين أياد مقدشو ترتن إنتاج كشيء أي كرسي سو أمري فريست ما أنتوا أفر سنة يا هل سنة يا بر ولا سنة دود ما يمشون ده شن سنة وشيء عاد كجرتوا محمد آمن الله ده وواحد فاهم كده ما فاهم كده تاسني أنا ملاي ما يساس إنه جود دورنا هدي إنه جود دورتنا أنا جا نجدا دعمش هبل على الدليل مرعى ده جدودنا ما لحق حرتي وحاس مجرال علي ما ذو حور خوري الله نحرس وركرنتي سلبا حبض خوري كمسر صومالي قف يعد إلا كتكت دجمول بيجول بعد لجسو غاد نقول بخوري يسقول جويال والله وحبود جيسلي ولدي محمد سلم حابر بري وحابر بري أيضا طبعا كنا أيضا وجينا أيضا كي قبل كي سلوا ولا أيجي وجوسنا يجبه دي أساس عنش سوما في عالبور عالبر قريلو مخدوشو ساسي كو قبسة أدي ويلشان أيضا كدرجة هايستا جنب وكهوري من حوكا غوري من حتى ندت كي سلينا يا ملا سوما في أدي ودت كي ستة هذا من مدحونا هل الدنيا يلا يا مجرو مدحونا سوما ليلت بس كأنا مرتي درجة إيو العقية معها مشارك وحوترة مركي الوحل يسلق قولي هاي نظام مدحونا وكشقينا مشارك وكشقينا مدحونا على الدفاع لكن مركي مدحونوه وكرسي كفقوة وحالي دكت هذا نلف كافعوا لكن جيسي كدرت نول بوحة صعدوا وجدها السر محمد سيال دكت هوية مرة بعد ما لقل ده قفك مرة لقل ذكرى هم تان كوشي ولي جدي على سكوي ما ندي للدور محمد سيال بره أيضا لا يعرف يا بنجرتين وسكوت كرسي مدحونا بخرتوينا بأنت لا جسوق على هوية كسوق على محمد سيال برلودي شيخ مطار نتلو كلها عيدا كحوق الدلك على خمسة دانور خمسة شادي صد لاتين كوسن ونوجارسي أسوأ كتير في الصومالي عيدا إلا ضل اللي بيح أفريقيا سوا على جسارة مجال مقدس أول وربيراه قط ور كلون كل صباح ورجوع يا يلي بحاش أنت أنت سجال إنها كيف فكرت على جربه ولا أدوا حتى مدحونا أسوأ حوكو قبس مدحونا حوكو قبس ليك دادا صوت ترتمي ترتم كهري صومالي فهم وحفي عن قبتي قف من آدم وبقولك وبقولك وإحنا كأقدين قبل من كذا بس أفرسنا صوب باقي المدة سجلة مسك على صوليس لا تدخل صوتش حتى لقاهره حتى صوتشنا الدورشيني وده رئيس الوزراء خير وحن لي ربل خير جعلي قرب له وحن كلي نيو أنا يا هوي أنا لي هذا مرة لحرت من خان عباد من خان أوين من خان سومالي جبر لكوف صدو ملايين على كوف صدو لما كل هذا دارت هدي ما أنت لو أوين جبر جبر دارت إن لو أوين سلعة أي مرتي كوكوية لبضي لقب حيي تكال سكية هوي أها هل مر من دارت ما أوين نرجع نبتوا كل هذا سو ما يفهم بس دار مردو ده ده كوحرتين توح كو بعضه كان بعضه واي وأنا ولاش كوف صدو كلا كسوق هذا وحين هم اللي هم اللي ما يخال سو ما يفهم هل كاسي وارن ما أنت وحوالي لبده قبل ولا دمت تبان قبل ولا دمت إنا إلمن بعد دمت إكرام بعد دمت واحد أنت ما رتقرب عن هذا الشيء آمنه تبغى تذكره ولا شرف له فرماد جو أحمد جلو فادي ياسين وأحمد جلو سو ما يفعل دس كله سكده ما ملذم بيبي لا ده دم بين عذاب الله ده ونيك قبل يسلم الدلو نيك يدل هدا أكتر أنت بحد شن كلف على عالك أنا قبل على عالم ما يقولين أنا هوية أنا اللي هذا ما على عالم رجل مدن يحني ينفلنا ولا عالم وح أنا مرك أوقات أريدة يوحيلا الاستعمال يبريهن دم السجيم إلا ربنا يسنا يبيك دارد إلا ربنا يستو ما له ربنا يسكر يبيك دارد دارد وأنا هذا شيء وأول عليهن هدوحي ولا كي هي هدوف عي ولا كي هي وديس أنا قلنا جربا أنا يا كتر بدم بخجل وبجبارنا سو ما يفعلي يسوي دارد إسكو عقلي إسكو دمنا من خل أنا يا ولي جن كرمن من دقيسي من درجة يسال قلنا لا دخوية درجة يوحقور هوي الوجه يمدرع وين سير دارد وسمينا هدي سمينا دارد حتى ما مريحان يمدرت وح أي سمينا هدي هوي لا سمينا ودنا كان وحق بسلا أرمي توبيا حقيقة ما كانوا تكوشوك ما كانوا إياه كفكرة أنا كان على وضع أقبته أما وحاء وسمانية هدات كجواب تاديه وحاء إمانة سوى دمك إن لهم يقليه إتوبيان يكيات
هذا نكل إلى هذا أمانين دارو هذا برسيم خب علينا خب كألا هذا متوبي هنا عدسو كي عدسو إمارات العدسو قفل بعدسو يا متوبي ولا الوين خب ما راح حس تاتك هنا درسنا وكل نقط هل مليون أو سنة هاد أدون كجو متوبي هنا درس بعنا كي هنا درس بعنا وحنا جد حياة درسناه سواناجن سياسات علاقات دينا كما دحش إلى ودن كنا ودن بربري نص مس وحان كلا ربع ما أنتنا عدي أو ماشان فرصة عن أهل جانا حسيت الصو ماريد أو ما أنتوا تمن مليون لبعت مليون بحكر تجرت سيد الشركة ده وين هربودي ده بشيلة كم ده كنت مليون أي شركة سفاريكم أي حيكون بحس عشر سنة لا أي يكون بحس دولة ذكية هرمود يدعب شيل الشركة ده على مدة بقل مليون دولار أي يكون بحكر سياسة الصومالية إلا دجيو ملحوين الصومالية سوسرتو أسوأ بس شيء وأنا لا يخليك وحق بنا ولا يخل لكن غفل بعد ذلك دبل الجدار وروح كريها إن الشركة ذا منا مسوع ما ينفع سلم ما يشيل الجوجل تيار سلم واحد ولد محمد سيبر الجوجل تيارلي إحنا هي نخاليه بكسور جسته وحبرشني كسور جسته نفع وحق بس ذلك كسور جسته قط كعدد كل جحر أما أفوي مرة أما أفقوي أد أما أفقا ذا خمسة تاسع لقدود ما أنت ما يشيل تيسا ولي يا أمسنو وإنا ودنا كنا خالد جلسة لعجلسة الشركة ده رمود وإنا سياسة جلسة شيء حملوا رجلي وعوري أنا السياسة دا سومالي حيرد وحيغد تولد سومالي أو فرماج وما دحرك حس على خير وعدي لكن دخلنا جلسة الربا سير رجل الربا تكلنا وصل بعد الربا كان حسيت السومالي هو جامنيسا ما جيبوتي إماراتي وحتنا إنه ما هي إنه جور وريج كان حسيت السومالي ما أنت دخل حقه جيبوتي كني كي يقل حق يقل والسومالي هو با حلبانا الصباح وحلينا ورولا ليالو ما أنت واحد كرمنا أنا يا شركة ده سندل لو قادنا كنت مليون أو دولار أنا جاك قادنا دورت مدحوين لو بكر سوية أو نجلا تشتا أو نيو بمشرح لفريستا أو فكر كيس دقيستا أو ما أنت ودك بتبادية خيرك بتبادية كل وقتنا بتبادية ما أنا أنا وحكادي يا أيو أنا سان يلا يبش جري ولا حلو حوجد أو ده يسأل يا فرماد جارهمنا وفرماد جارهمنا وحات جودي سكوا محمد عمر اللي حديك أقرب بنا إذا كأو قنبلا فرماجة داربتين عليه فرماجة دمبي قنينة جم الجل قريه نجم بابين نمنا ويرين سو ما يفهم تون تون واسك جرا واحد اسمه دحونا نكو دوح لا يتون بدنا جرا حس الشق بمركم دحونا سيد على الدريه بلا الدريه أونا يا ما يحكم حرنا يا مرق وحاس أنتي للدايو نقول بحج عليها يحس ودكتو ما أنت أنا القنية كفرين أنا سو ما لدانا بس هوي ما أنت منها ويا ودنا كان سمت بحكر وركه وحرب بس مدة فرق يدعى الله نجح حلو قال جرا واكل ليه وأنا ودلية مقدشة هوية أسكالة سومالية أسكالة مدحونا سومالية هوية أسكالة سومالية أسكالة هوية أسكالة بدلان مجرتين بأسكالة هرتب أسكالة كوفر قلب دوحة أسكالة نمك اللي يراه له رحوين يدقل يمرفل كسواي ولا ودلية وهمت إن لقى شغال روا ساكن مدحونا هوية هدي لرسو أفرت السنة أنا وكقادي كرنا كيان وكذا قفزي انتو ديقا رحوين أو ترتميسو daarada ma u tirtay daarad majirteen marixaan ma marixaan ayuu ku raku fuma wulgis madaxweyne meelan majirteen asan iska dabooreegaas ku wayad waxa jo meeshan dulbaanta jaal dulbaanta ju waxa jo ogaadeen Soomaaliya qabiilka uu la leersana waxa jooga wasangali daarada jooga waxa jo xira jooga idinka laftina kafru ka faa'iideysan fursadin ma aan inaad nin daba joogto ma raganimadaada miiskaada waxa way mood qof yuud maxaa loo qof yuud waxa loo diida qofka aqoontiisa inuu ku soo baxo dadnimadiisa inuu ku soo baxo sabay fam in bulshada uu xiriirka uu la leeyahay inuu ku soo baxo aa loo baahmaa reerable maalmo walba inaan joogno ma xildhibaanadiina reerable loo ku soo baxday xildhibaan qaranbaatiin walaalayaal nala tusay oo noo imaado waa idin qana waana taqaanin noo imaado musharaxiinta la fariista farmaajo la fariista in Umar Abdul Qadir Fiq la fariista Sharif la fariista ee kuwa kale Jibriil la fariista ay nooc la fariista fikirtiga kuwa raxayna hata soo sharaca la fariista xaq bay u leeyahay warnin doorta laakiin adoo la haysta wallaahi hada nin inta xamar ku doorato madaxweyne la dhihin hadii la dhahay Maxamed Siyaad Barre la dhahay